أرأستا زينا عب حرا مريت الزركب مقالستون عرفون ناب زخونة زتكوس نايت ديف حيلي اللن كبل جنرال جرزي هربينا ودن ترو تزاريبو منقستاون زي منقستاون آبعت تمرتي باتي عب كل تشحن عصر تشوعتنا عامة مرات زمانة تمرتي زخفل زنبرا نكخون بيرو تمرت تقرأي عامل كيلو عبزوان لعلي زعبا مملاس بزعفنا نتفنا عالتنا نزرق قداي كلو كان زي قبا ثالثاي ويانا تقرأي حزي أفليتو زبلون كالوتن سلامتانا ببزلخم ويبتحهم كبرات خطاتلتي أقسماوان مرخب حفاش لامون كم تلمود كاب تقرأي كساب علم لخب تسامة تروي حابريتا ناباخوم كنغربنا نفيديونا لايك چانلنا سبسكرايب بمقبار عبال بيتسبنا يخونو أقسماوان مرخب حفاش نقحات نقدم أب حرا مريت زركب مقالستون عركون ناب زخونة زتكوس نايت ديف حيلي يلن كبل جنرال جرزي هربينا ودنترو تزاريبو أب تقرأي معكلاي زوبات وليدو زعبين بنقوس عدمو أب 1974 نامة مرت ناب قالسي حوحات تتنبيرو كاب تارا وتهدر كساب مرحي كفلة أركوينو تواجيون عواجيون أب موداتا ممحدار مكتل عزازن سمين إززنا براكوينو كنات تقرأي قدم مجمارو قدم حيدة أوارح بطروتا تسنابيتو نيرو جنرال جرزي هربينا ودنترو كابتوم أب اوان كنات تقرأي سموم تدقاقي موزل عالم رحت كوينو بفلاي أرم حمسا بزبل زفلت فولي حيلي كوماندو أب حتير اوان كام زهانة ينقرلو نسو كابتوم أب زحالفة الري نتو قبائي زكايدة قجل حوحات نزدقفو عزستي سراوية تقرأي كابز تقاومو حدايو جنرال ودنترو كابتوم أب مدابوتي كبابتات تقرأين عفارن زنك أساقسو زلو عطقات يودبو كاب زلو حدا مخانو BBC زوجو حابريتا يرد أبزي كفل زمن زي نحنا نمان نمسب قويتاي أي نبلن أزي انت جيرنا دما أي تقالسنا نمالتيو نعايز حسبني أزي خلاي تقالسنا زين نبرلا عدي حاسبنا زين قلتلا منسي زي نبرلا بمخانا يحزن حازون انت خونا كابانا نلعلي زي تمهار منسي لو سلطان نحدش ولا دور خكب كجبر لو كبل بوفولي مساق سماويان ميديا تان حيت جبره جنرال جرزي هربينا ودنترو كان زسعب حسابو أكافيلنا له ديرمان أيدنا أورمبر الزمن زي قويتاي زورهم سويلن نمان قويتاي خبل تفترنا أي تقالسنا المالتي الذي كان كل ذا حسبنا نورنا ما نورينا ليش فترنا لحد كل تقالسنا زي نور لحد زي نزار ولا حد زي نود ولا حد هنا هذو زي نور الله من يسوي زي نور الله رخك زي ولا رخك وش مش يفنتون زي ولا إحنا أنت بيت ناس يلا زناي أورادورو جرها ناي خكونا ناي ألا الله تقاري تعيرا وقتل ناي خكونا جرها خكونا فاسيق أخيرس ودو تقبل حوحتون زولا هذا ماشي يخدق ما تلزل خوي ماشي وكينا انت مندر ساعات ساعات 10 حدا كانوا وكيتنا لي زرع لو تخرسيان اسرح خدو يكون ذا لو قطر ظهر فاسيق اخذ سحرر مهانو فريتو ماشي هذه اللي يكون حاسيوس دائما درس ماني نقايد ماني يمكن نقاطع من در انا انت تحريد بس ماني نقايد دمدما احنا انت ناس تقرأي تلي يمسلومن شو قال انت تقرأ لا انت اللي تقرأي تلي يمسلومن من يسيرلو تماهيرو نديام تماهيرو كان العفون بتحمل يزيد لي نقرات له كان فوسدن ذلو نقرات له تصرف انت فتوى تسأله ثمانية سيكوس ذلو تعال مشتي لا يرخك فينك كنار لنا ዋና ዕላማ ናብ ሓራ መሬት ዝወፃእኩምሉን ክትሳኽዕዎ እትደልዩን እንታይ ንዝብል ዝቐረበሉ ሕቶ እንትምልስ ዝተወደበን ዝሰልጠነን ሓይሊ ይሃልወና ካብ ዝኾነ ይኹን ናይ ፖለቲካ ውድብ ናፃን ገለልተኛን ዝኾነ ሓይሊ ንፍጠር ህዝቢ ዝመረፆ መንግስቲ ዝእዝዞን ሓይሊ ይሃሊ ናይ ትግራይ ጸጥታ ሙሓስን ካብቶም ቀንዲ ዕላማታቶም ምዃኖም ጀነራል ገረዚሄር ወደንጥሩ ይገልጽ የለሁ እዚ ምስ ደቀይ ናብ በረኻ መውፃኢ ድማ
ደስተኛ ኩሉ እንደዝኻ አልፎቶም ቆሎ ብጣዕሚ ጎዛት እዮም እንደዝኻ አልፎስታዩ አፍቶራውን መንእሰይ አሰጋግየ ዝወፀሉ መንገዲ እምበር ኣነ ክመርሕ እየ ኣብ ክሳገሩ እየ ማለት ኣይኮንኩን ያው ለካ ደልየ ግደይ ፅቡቅ ዕላማ ኸ እንታይ እዩ ብስብ ሕዚ እንታይ ኢኹም ክተሳክዑ ትደልዩ እዚ ንሕና እንታይ ዕላምኦም ናብ በረኻ ወፂኦም ይብሉና እዮም ናይ ብዙሕ ሰብ እውን ሕቶ እዩ በረኻ ምውፃእስ ካብ ውግእ ናብ ውግእስ ንትግራይ ከየጨንቕ ዶ ንትግራይ ከየብርሰን ዶ ኢሎም እውን ሓት የልዕሉለ እዮም ብዙሓት أنا وأنا علامنا بوليتيكالي بارتي مشترك أنا منقصي مزرعتي أنا منقص مزرعت نايتو بوليتيكاني حيدي منقص مزرعت ناي بوليتيكاني حيدي منقص مزرعت نايتو زبي نحنا حدا تقامه حيدي هالو ناي حدا تقامه حيدي نشتر تقامه حيدي تاي بتو استعاطقن سلطنن حيلي تبخبري او خالي تግራይ ፀንስን ይሉ ዝተዋጋ ሓይሊ ተሰንገለ ሓይሊ ተቋማዊ ሓይሊ ይሆን ተቋማዊ ሓይሊ ናይ መን ናይ ማንም ፖለቲካዊ ሓይሊ ዘይኮነ ሓይሊ ንፍጠር ማንም ጨውዩ ናብዚ ፊት ናብዚ ግበር ዝብሎ ዝኮነስ ህዝብን መንግስትን ህዝቢ ዝመረፀ መንግስቲ ዝዘን نتزوي زمرت منقص زحلن حيلي البا على هذا جماعة نتمنقص تزوي زمرت منقصي زحل حيلن لا يزوي دليل مع الحيلن لا تقرأ تعرف تحزلوا في المسجد يكونس بريسبل كوينا نحلو حيلي زحلو تقرأ كله النار እቲ ኣብ ሓራ መሬት ዝእከብ ዘሎ ሓይሊ ናይ ዝኾነ ይኹን ናይ ፖለቲካ ኣባል ከም ዘይኣቶን ከኣቱን ዝደሊ ድማ ካብቲ ዝነበረሉ ውድብ መልቀቂ ሒዞም ክመፁ ከም ዘለዎም ይዛረብ ኣይኮነን ዚ ብሙሉ መንግስቲ ምስራት ኣይኮነን ማንም ፓርቲ ምድጋፍ ኣይኮነን ማለት ሓንቲ መመራገጥ ክነግረካ ንኣብነት ኣብቲ ሕዚ ዝርከብ ዘሎ ሓይሊ ናይ ማንም ፖለቲካዊ ሓይሊ ኣባል ናብናትና ናብቲ ናይ ሓራ መሬት ኣይኣቱ أتيم نيرم يوم نايمان بوليتيكو حيلي وين بوليتيكو بارتي أبل نفتح ناي حرامري تيات أتيم نيرم ملكا أشكمنا وين وصلنا وفيا ملكا أي حزمة يلا فنيلو وين ما تكون أما شويت بيتو أوت أبل ولاتن دولو خوني شويت بيتو أدمي ملكا أوصيو يمثل كانت تقولون والك أمز مصو بقى أنا نص حرا مريت تقول بريسبل تمسرت السراويت كله إن ندلي بارتي أوزين تلو هم سنة تلو كله أهزو أمينو تخيل بر أوزين قال سينا زوللو ملك قد حزلو ملك أي ذيم ما وصلنا يعمل لنا بأتحنتي ዓብይ ስጋት ኣለዎ በዓልና ንበዓልና ድዮም ከባልዑና ዝብል ካብ ኣክሱማውያን ሚድያ ንዝቐረበሉ ሕቶ እንትምልስ ወደን ጥሩ ከምዚ ዝስዕብ ይብል أنا عنا دين ضبالعنا حزين نفس لنا أنت مسيئهم يموتوا رئيس ذرا هذا نايم صعد ليه دلهم نايم صعد صمت ما راح تليه دلهم سراويت اللهم ده سراويت سنيهم سراويت اللهم مسلك هذه سراويت اللهم ده نفس حو نفس عرقو نفس مواقوتو نفس محازو حرام ريد له زتكوس حيل له كيد اعتقد بينهم كيد ورد ولو كله كيد مزيدور ولو كله لما يستكوس نفس حرام ريد يستكوس نواتم دي يستكوس حرام ريد يقدم كمت زي مقام قامدي الذي نحن حاسب كلهم لو نحنا توضل السراويت قاموا قبري لك حسيت كل يسأل كلهم يرهوا يوم قال ما يكور يوم الذي لم حيل اليوم نفتو حرام ريزلو زيتو كوس نايتي دي حيدي يلا ኣብ መወዳእታ ንሕና ስለ ህዝቢ ትግራይን መንእሰይን ኢና ንሓስብ ስለዚ ዝግበር ዘሎ ናይ ሓሶትን ምድንጋርን ስራሕቲ ጠጠው ክብል ኣለዎ መላእ ህዝቢ ትግራይ ነገራት ካብ ስምዒት ወፂኡን ስኽን ኢሉ ክሓስብን ክጥንቀቕን ከም ዘለዎ ኣገንዚቡ
ኣብዚ እዋን ልዕሊ ዛዕባ ምምላስ ግዝኣትናን ተፈናቀልትናን ዝረአ ጉዳይ ክህሉ ከም ዘይግባእ ሳልሳይ ወያነ ትግራይ ሕዚ ኣፍሊጡ ኣብ ዘውፅኦ መግለፂ ከም ዘመላኸቶ ስቃይ ተፈናቀልቲ ንከብቅዕ ዓሊሙ ብዘይ ፖለቲካዊ ኣፈላላይ ኣብ ዝግበር ቃልሲ ሳልሳይ ወያነ ትግራይ ሕቶ ብሄራዊ ህልውና ከም ዝኾነ ብምእማን ዋና ዛዕባ ቃልሱ እናገበረ ምምፅኡ ይፍለጥ ኢሉ ኣብዚ እዋን ልዕሊ ዛዕባ ምልሰት ግዝኣትናን ተፈናቀልትናን ዝረአ ጉዳይ ክህሉ ከም ዘይግባእ ዝኣምን ሳልሳይ ወያነ ትግራይ ሕዚ እውን እዚ ዛዕባ ሕድሕድ ትግራዋይ ኣብ ምግባር ምርብራቡ ከም ዝቅፅልን ኣብ ልዕሊ ዝምልከቶም ናይ ውሽጥን ደገን ኣካላት ፀቕጢ ምግባሩ ከም ዝቅፅልን ክፍለጥ ይደሊ ክብል ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ግዝኣት ትግራይ ከይምለስን ተፈናቀልትና ተደርብዮም ንክተርፉን ዝገብር መገዲ መንግስቲ ፌደራል ሕዚ እውን ቀፂሉ ይርከብ ሰበ ሕወሓት ብወገኖም ተፈናቀልትና ብቁልጡፍ ናብ መረበቶም ከይምለሱ ናይ ባዕሎም ኣልታዊ ግደ እናተፃወቱ ዝነበሩን ዘለውን ምዃኖም ይፍለጥ ተፈናቀልትና ሓምሻይ ክረምቶም ኣብ መከራ ሕማምን ሞትን ካብ ምሕላፍ ክናገፉ ከምኡ ድማ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ብቅልጡፍ ክረጋገፅ ሳልሳይ ወያነ ትግራይ ዝፀውዕ እዚ ጉዳይ መዕለቢ ክረክብ ካብ ተፅዕኖ ፌደራል መንግስትን ሰበ ሕወሓትን ነፃ ዝኾነ ብሄራዊ ቃልሲ ከም ዘድሊ ኩሉ ተገንዚቡ ክረባረብ ተኣሲሮም ዝነበሩ ኣባላት ጉጅለ ቀረፃ TBS ተፈቲሖም ብዕለት 29 ጉንበት 2017 ዓ.ም ኣብ ከተማ ኣክሱም ተኣሲሮም ዝነበሩ ኣባላት ጉጅለ ቀረፃ TBS ትማሊ ኣጋምሸት ከም ዝተፈትሑ ተገሊጹ TBS TV በብከባቢኡ ዝርከቡ ማሕበረሰብ ቁጠባዊ ጉዳያት ንምድህሳስን ድምፂ ንምዃንን በብከባቢኡ ምስ ዝርከቡ ናይ ፕሮዳክሽን ትካላት ሓቢሩ ከም ዝሰርሕ ዝገለጸ እንትኾን በዚ መሰረት ኣብ ከተማ ኣክሱም ማሕበረሰብ ንግዲ ብተደጋጋሚ ንዛቅረበልና ናይ ደምፂ ኩኑና ሕቶ መሰረት ጌርና ዝለኣኽናዮም ኣባላት ቀረፃ ንዝሓለፉ 3 መዓልትታት ተኣሲሮም ምጽናሖም ዝፍለጥ እዩ ኢሉ TBS TV ማእሰርቲ እዞም ልኡኻት ማእሰርቲ ድምፂ ሓፋሽ እዩ ብዝብል ብትረት እናተቃወመ ዝመፀ ኮይኑ ንማሕበር ጋዜጠኛታት ትግራይ ሓዊሱ ዝተፈላለዩ ኣካላት ነዚ ተግባር ክኹንንዎ ፀኒሖም እዮም ነዚ ጉዳይ ክርኢ ዝፀንሐ ኣካል ፀጥታ እታ ከተማ ትማሊ ዕለት 2 ሰነ 2017 ዓ.ም ብዝተገበረ ምፅራይ ኣባላት ቀረፃና ናፃ ተባሂሎም ተለቂቆም ኣለው ኣብ እዋን ፀገምና ኣብ ጎንና ጠጠው ንዝበልኩም ፍትሒ ንክመፅእ ላዕልን ታሕትን ንዝበልኩምን ጋዜጠኝነት ሓራ ክኸውን ንዝተቃለስኩምን መንግስታውያንን ዘይመንግስታውያን ኣካላት እናመስገና ትግራይ መንግስትነታ ዝተጠናኸረ ዓዲ ሕግን ስርዓትን ክትከውን ብዝለዓለ ፍናን ከም እንሰርሕ ክንገልጽ ንፈቱ ክብል ገሊጹ መንግስታውን ዘይመንግስታውን ኣብያተ ትምህርቲ በቲ ኣብ 2017 ዓ.ም ዘመነ ትምህርቲ ዝኽፈል ዝነበረ ንክኸውን ቢሮ ትምህርቲ ትግራይ ኣመልኪቱ እቲ ቢሮ ናብ ኩለን ወረዳታትን ከተማታትን ኣብያተ ጽሕፈት ትምህርቲ ኤጀንሲ ምርግጋጽ ጽሬት ትምህርቲ ኤጀንሲ ንግድን ሰደድን ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ናይ 2018 ዘመነ ትምህርቲ ናይ ሕድሕድ ዘይመንግስታዊ ኣብያተ ትምህርቲ እንተበዚሑ ኣብ 2017 ዓ.ም ዘመነ ትምህርቲ ዝኽፈል ዝነበረ ይኸውን ዝበለ ኮይኑ እዚ ድማ ብስሩዕ ብምሸታውን ርሕቀትን ዝመሃሩ ኣብያተ ትምህርቲ ዘካተተ እዩ ኣብ መጠንን ኣከፋፍላን ክፍሊት ትምህርትን ምስ ትምህርቲ ዝዛመዱ ዝተፈላለዩ ግልጋሎታትን መመዝገቢ ሓዊሱ ካብ ማሕበረሰብ ብዙሓት ሕቶታትን ቅሬታታትን ከመጹና ፀኒሖም እዮም ኢሉ እቲ ቢሮ ሚኒስትሪ ትምህርቲ ፌደራል ብዕለት 26 ጉንበት 2017 ዓ.ም ብቁጽሪ 16 እዝባር 130 እዝባር 36 እዝባር 17 ናይ ዝወፀ ኣዋጅ ዝርዝር ኣፈጻጽማ ክሳብ ዘውፅእ ምትእጉጋልን ከይህሉ ንቢሮ ትምህርቲ ትግራይ ነዚ ድንጋገ ናብ ተግባር ከእቲ ውክልና ሂብዎ ኣሎ በዚ መሰረት ማኔጅመንት ቢሮ ትምህርቲ ዝርዝር ኣጽኒዑ ተመን ክፍሊት ላዕለዋይ ፀፍሒ ፕራይስ ሴሊንግ ክሳብ ዘቕምጥ ናይ 2018 ዘመነ ትምህርቲ በስሩዕ ብምሸታዊ ወይ ብርሕቀት ንዝህብኦ ናይ ትምህርቲ ይኹን ካልኦት ምስዚ ንዝተኣሳሰሩ ናይ ግልጋሎት ክፍሊታት እንተበዚሑ በቲ ኣብ 2017 ዘመነ ትምህርቲ ዝኽፈል ዝነበረ ከም ዝጸንሕ ኣፍሊጡ እቲ ቢሮ
ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ናይ ተምሃሮ ሃርቫርድ መስርሕ ቪዛ ቀፂልሉ ኣብ ኣሜሪካ ዝርከብ ፌደራላዊ ቤት ፍርዲ ነቲ ብፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ናይ ተምሃሮ ቪዛ እገዳ ንግዚኡ ዝዓግት ትዕዛዝ ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዘውፅአ ይዝከር እቲ ትዕዛዝ ኣብ ዝቕፅል ፍርዲ ቤት ክሳብ ዝረአ ኣብ ዘለዎ ጸኒዑ ክጸንሕ እዩ እቲ ብቤት ፍርዲ ፌደራል ዳኛ ኣልሰን ብሮውስ ዝወፀ ትዕዛዝ ወጻእተኛታት ተምሃሮ ኣብቲ ዩኒቨርሲቲ ንኽመሃሩን መጽናዕቶም ከካይዱን ቪዛ ክረኽቡ ዝኽእሉ ምዃኑ ተገሊጹ ብኣካዳሚያዊ ጽሬት ዝፍለጥን ብብዙሓት ተምሃሮ ዝድለን ዩኒቨርሲቲ ሃርቫርድ ኣብ ዓመት ብማእኸላይ ገምጋም 7,000 ዓለም ለኻውያን ተምሃሮ ይቕበል ናይ ሎሚ ዕለት 3 ወርሒ 10 2017 ዓ.ም ምድላዋት ዜና ኣክሱማውያን እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም መዝተረፉ ምድላዋት ኣክሱማውያን ቴሌቪዥን ሰናይ ጻንሒት